شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىقنىڭ باش جىنايەتچىسى شى جىنپىڭ ئالدىنقى ھەپتە كېسەك ئالتۇن دۆلەتلىرىنىڭ 15-قېتىملىق باشلىقلار ئۇچرىشىشىغا قاتناشقان بولۇپ، قايتىپ كەلگەندىن كېيىن 26-ئاۋغۇست تۇيۇقسىز ئۈرۈمچىگە بارغان ۋە شەرقىي تۈركىستاندا داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان تېررور سىياسەتلىرىنى داۋاملىق كۈچەيتىش كېرەكلىكىنى تەكىتلىگەن. شى جىنپىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنىڭ داۋاملىق كۈچەيتىلىپ ئىجرا قىلىنىدىغانلىقىغا ئىشارەت قىلىپ، ئاتالمىش شىنجاڭنى مەدەنىيەت ئارقىلىق ئوزۇقلاندۇرۇش، جۇڭخۇا مىللىتى ئورتاق گەۋدىسى ئېڭىنى مۇستەھكەملەش، مۇقىملىقنى كۈچەيتىش، تېررورلۇق ۋە بۆلگۈنچىلىككە قارشى تۇرۇشنى كۈچەيتىش، ئىسلام دىنىنى خىتايلاشتۇرۇش، قانۇنسىز دىنىي پائالىيەتلەرنى تۈزەش قاتارلىق تېررور سىياسەتلىرىنى داۋاملىق كۈچەيتىپ ئىجرا قىلىش كېرەكلىكى ھەققىدە جار سالغان. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى مۇنداق دېدى: ئەي خىتاي كوممۇنىستلىرىنىڭ دىكتاتور رەئىسى شى جىنپىڭ، سەن 10 يىلدىن بېرى ئىسلام دىنىنى خىتايلاشتۇرۇپ بولدۇڭ. چۈنكى خەلق شەرقىي تۈركىستاندا سالام سۆزىنىمۇ قوللىنالمايدۇ. ھەتتا باشقىلار سالام دېسە، ۋەئەلەيكۇم ئەسسالام دېيەلمەيدۇ. ئىجتىمائىي مۇھىملىقنى داۋاملىق كۆزىتىشنى دەپسەن. ئىككى ئادەم بىر-بىرى بىلەن خاتىرجەم سالاملىشالمىسا، قانداقسى ئىجتىمائىيلىق بولسۇن؟ دېمەك، شۇنى كۆرۈۋېلىشقا بولىدۇكى، جاللاتچى يوقالمىغۇچە شەرقىي تۈركىستاندىكى قىرغىنچىلىق توختىمايدۇ. شۇنداقلا دۇنياغا ئېلىپ بېرىۋاتقان بالايىئاپەتلەر توختىمايدۇ. قاراقاش ئەپەندى يەنە مۇنداق دېدى: يېقىندا دۇنيا ئىسلام تەشكىلاتلىرى شەرقىي تۈركىستاندا زىيارەتتە بولۇپ، زالىمنىڭ پايدىسىغا تەشۋىقات ئېلىپ باردى. سىلەرنىڭ ئىچىڭلاردا ھەقنى كۆرەلىگۈدەك بىر ئەركەك، بىر مۇسۇلمان يوقمۇ؟ پاكىستانغۇ خىتاينىڭ سىرتمىقىدا بوغۇلدى. ئەرەب ئەللىرىدىكى ئىقتىسادى ياخشى دۆلەتلەرگە نېمە بولدى؟ ئۇلاردىكى دىننى ئوقۇغانلارغا نېمە بولدى؟ شى قوپۇپ ئىسلامنى خىتايلاشتۇرىمەن دېسە، بۇنىڭغا زۇۋان چىقارمايدىغان ھالغا كەلگەن مۇسۇلمانلار، بېشىڭلارنى سىلكىۋېتىڭلار. رىزىقنىڭ ئاللاھ تەرىپىدىن ئىكەنلىكىگە ئىمان ئېيتقان ئىكەنسىلەر، زۇۋانىڭلارنى چىقىرىڭلار. تەقدىرىڭلارنى بىر جاللاتقا باغلاپ، نەپسىڭلارنى خار قىلماڭلار. خىتايدا ئىقتىسادىي پائالىيەتلەرنى قوللاش ئۈچۈن تۈرلۈك تەدبىرلەر ئوتتۇرىغا قويۇلۇۋاتقان بولسىمۇ، ئىقتىسادشۇناسلار خىتاينىڭ ئېشىش مۆلچەرىنى داۋاملىق تۆۋەنلەتمەكتە. بلومبېرگنىڭ دوكلاتىغا قارىغاندا، ئىقتىسادشۇناسلار خىتاي ئىقتىسادىنىڭ 2023-يىلدىكى ئوتتۇرىچە ئېشىش مۆلچەرىنى ئالدىنقى 5.2%تىن 5.1%كە تۆۋەنلەتكەن. مۆلچەردىكى بۇ تۈزىتىش ئاساسلىقى ئۈچىنچى پەسىللىك مۆلچەرنىڭ تۆۋەنلىشىدىن بولغان. ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىۋاتلىقى ياپونىيەگە 104 مىليون دوللارلىق ئۇزۇن مۇساپىلىك چارلىغۇچى باشقۇرۇلىدىغان بومبا ۋە مۇناسىۋەتلىك ئۈسكۈنىلەرنى سېتىشنى تەستىقلىدى. ئەگەر ئامېرىكا پارلامېنتى 30 خىزمەت كۈنى ئىچىدە مىنىستىرلىكنىڭ قارارىغا قارشى چىقمىسا، مۇناسىۋەتلىك ھۆكۈمەت ئورگانلىرى مۇلازىمەت مەزمۇنى ھەققىدە ياپونىيە بىلەن رەسمىي سۆھبەت ئۆتكۈزۈشنى باشلايدۇ. ئامېرىكا مۇئاۋىن دۆلەت مۇداپىئە مىنىستىرى خىتاي ئارمىيەسىنىڭ كۈنسايىن كۈچىيىۋاتقانلىقىنى، ئەمما ئامېرىكىنىڭ ھەربىي تېخنىكا ئەۋزەللىكىنى ساقلاپ قالغانلىقىنى، كەلگۈسى بىر قانچە يىلدا نەچچە مىڭ ئادەمسىز ئايروپىلان ئورۇنلاشتۇرىدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ مۇئاۋىن مىنىستىرى كاتلىن ھېكس ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن بىر يىغىندا بېيجىڭنىڭ سانغا ئەھمىيەت بېرىدىغانلىقىنى، تېخىمۇ كۆپ پاراخوت، تېخىمۇ كۆپ باشقۇرۇلىدىغان بومبا، تېخىمۇ كۆپ ھەربىي خادىم بولۇشىغا ئەھمىيەت بېرىدىغانلىقىنى تەكىتلىدى. ئەمما ئۇ ئامېرىكىنىڭ يېڭىلىق يارىتىش ۋە تېخنىكىدا ئەۋزەللىك ساقلاش مەجبۇرىيىتىنىڭ تېخىمۇ مۇھىم ئىكەنلىكىنى ئېيتتى. ياپونىيە فۇكۇشىمادىكى رادىيوئاكتىپلىق پاسكىنا سۇنى دېڭىزغا قويۇپ بېرىشكە باشلىشى بىلەن، خىتاي پۇقرالىرى ئوخشىمىغان ئۇسۇللار بىلەن ياپونىيە ئورگانلىرى ۋە ياپونىيە دىپلوماتلىرىنى پاراكەندە قىلىشقا باشلىدى. ياپونىيە بېيجىڭنى بۇ پوزىتسىيەنى توختىتىشقا چاقىردى. بۇ چاقىرىق ياپونىيە باش مىنىستىرى فۇمىيو كىشىدادىن كەلدى. كىشىدا ياپونىيەنىڭ دىپلوماتىك ئەسلىھەلىرى ۋە مەكتەپلىرىگە تاشلارنىڭ ئېتىلغانلىقىنى، توختىماي كېلىۋاتقان تەھدىت تېلېفونلىرى سەۋەبىدىن ياپونىيە ئورگانلىرىنىڭ تېلېفونلىرىنىڭ پالەچ ھالغا چۈشۈپ قالغانلىقىنى ئېيتتى. ياپونىيەنىڭ مۇئاۋىن تاشقى ئىشلار مىنىستىرى ماساتاكا ئوكانو ئۆزىنىڭ خىتاي باش ئەلچىسى ۋۇ جياڭخاۋنى چاقىرتىپ، خىتاي خەلقىدىن تەمكىن ۋە مەسئۇلىيەتچان ھەرىكەت قىلىشىنى تەلەپ قىلغانلىقىنى بىلدۈردى.